آئی فون 30 پرو میکس میرے خیال دے اندر ذیشان رخ۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر، تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اظہر ولاگ۔ دوستو، امید کرینداں کہ تساں سارے بھرا جتھاں وی ہوسو ٹھیک ہوسو۔ تے دوستو، شہزاد بھائی عرف ویلا منڈا ہوں آئی فون 30 پرو میکس ٻیا گھن گھدے۔ تساں رات والی ویڈیو ݙٹھی ہوسی تے ہوں ٻیا گھن گھدے۔ تے میں ویڈیو تھمب نیل بݨائے کہ ذیشان روکھڑی وی ݙے سڳدے، کوئی ہور وی ݙے سڳدے موبائل۔ ضروری نہیں اے ذیشان روکھڑی موبائل ہوں کوں ݙے سڳدے، کوئی ٻیا وی ݙے سڳدے۔ فین لکھاں دی تعداد ہن ہوندے کہ کہیں گفٹ کیتا ہووے۔ میں پہلی ڳالھ تاں اے آہداں کہ اللہ کرے موبائل نہ چویا ہووے کہ بس ایویں جھوٹ ہووے، اے ڳالھ جھوٹ ہووے، لیکن موبائل او ہووے۔ اگر اے ڳالھ سچی وی ہے تاں ماہ رمضان دا صدقہ تے تساں وی دعا کرو تے میں وی دعا کرنا کہ شہزاد بھائی کوں موبائل مل ونڄے۔ تے دوستو، کمنٹس وچ اے ݙسیسو کہ یار آکھسو تاں میں تھاکوں ڈیلی روٹین یا ہک ݙینہہ چھوڑ تے ولاگ بݨیندا رہساں یوٹیوب تے۔ تے ݙوجھی ڳالھ اے ہے جو، ݙوجھی ڳالھ کیا ہے وے؟ اگر کہ ایڈیٹنگ دے حوالے، موبائل تھمب نیل بݨاوݨ کیتے، کوئی چیز بݨاوݨ کیتے، ٹھیک ہے، اگر تساں آکھسو تاں تھاکوں ویڈیو بݨا تے بھیج ݙیساں بھئی تھمب نیل کیویں بݨیندی، ویڈیو کیڑھے سافٹ ویئر، کیڑھے موبائل توں کتھوں ایڈیٹنگ کریندی، کہ کیڑھا موبائل ہے، کیڑھا کیمرہ ہے، تے دوستو ضرور ݙسیساں۔ تے اگر دوستو اے ویڈیو اچھی لڳی تے ساݙا چینل سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ تعالیٰ نال ولا ملسوں نویں ویڈیو نال۔ تے دوستو بس انشاءاللہ ٻیا ویڈیو میں بݨیساں ہک ݙو تے ݙسیساں اگر کوئی خبر آسی۔ تے شہزاد بھائی دی وی ویڈیو شام کوں ٻیا آ ویسی ہک، ٹھیک ہے، یوٹیوب تے ویڈیو ہوندی ہک آ ویسی جی 8 وڄے ڈیلی روٹین دی ہوندی ہے۔ ہوں تاں ہوں رات وی ویڈیو اپلوڈ کیتی ہے جݙاں موبائل چوائی، تے ݙوجھی رات وی ہوں ویڈیو اپلوڈ کیتی ہے، تے پچھلی رات جیڑھی ہݨ گزر ڳئی ہے، ہیں رات وی ہوں ویڈیو اپلوڈ کیتی 4 منٹ دی۔ پہلے دی تاں 1 منٹ دی ویڈیو آئی، ݙوجھے دی 4 منٹ دی، تے اڄ وی ویڈیو ہوندی آسی، تاں ݙیکھسوں کہ کیا بݨی ودی ہے۔ تاں انشاءاللہ دوستو، بس اللہ رحمت کریسی، تے اگر ویڈیو ساݙی اچھی لڳی تاں ساݙے چینل ضرور سبسکرائب کریسو، تے ول ملسوں انشاءاللہ نال نویں ویڈیو نال۔ تب تک کیتے اللہ حافظ۔